اس وقت انہاں نے گدی نشین نے اتھے پیر حبیب الرحمان محبوبی صاحب۔ تے ماشاءاللہ سب تو بڑا جیہڑا اساں اس فیض پور شریف پر کرم ہے نا، او ساڑا آستانہ عالیہ فیض پور شریف۔ ٹر گیا یار وچھوڑا دے کے نہ جیندے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرتا ہوں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان چوہدری مسرور جٹ۔ کچھ ساڑیاں گلاں بجھو، کچھ اپنیاں گلاں بجھو۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں فیض پور شریف، اس نا پرانا ناں آ ٹانگری شریف۔ اے چکسوارے علاقے چ علاقہ اچھنا آ، اتھا ایک دربار ہے فیض پور شریف، اور اساں اس علاقے نی ڈرون ویڈیو پیش کرساں۔ امید کرنے آں جے ویڈیو تساں پسند ایسی۔ جنہاں بندیاں اس علاقے نا تعلق ہے، او ویڈیو کو لائک کرے، شیئر کرے۔ اکثر اساں تساں کی مختلف علاقے نی ویڈیو پیش کرنے رہنے آں۔ اج تساں کی اس علاقے نی ویڈیو پیش کری رہے آں فیض پور شریف۔ اس نا ضلع ہے میرپور، تے تحصیل وی اس نی میرپور ہے۔ امید کرنے آں جے ویڈیو تساں پسند ایسی۔ ہن تساں تکو کچھ ڈرون شاٹ، انشاءاللہ اساں ویڈیو ملنے آں تھوڑے جے اگے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، لکھاں دے ساوے کھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، ککھاں دے ساوے کھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں یار الیندے سچ پے، ساڈا پیار بڑائی کھچ پے، جتھے اس نچوایا نچ پے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ہاسے کنگن جیندیاں باہیں دے، انہاں چھوڑیا وچ تنہائی دے، سینے بال کے بھاوڑ بھائی دے، اجاں او۔ جی ناظرین، تساں اس علاقے نے ڈرون شاٹ تکے ن۔ جناب ساڑا نعمان بھائی موجود ہن۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ اور جناب، ٹھیک ٹھاک ہو؟ جی شکر الحمدللہ، دعا تساں نی۔ جناب، سب تو پہلے تساں نی مہربانی، بڑا شکریہ، اج تساں قیمتی ٹائم کڈیا، آئے ہو اتھے۔ سر، بہت بہت شکریہ تساں نا جیڑا آئے ہو ساڑے کول اتھے۔ تساں علاقے چ آئے ہیں، ذرا پھر تساں بلایا، تساں ٹائم نال پجی آئے ہو۔ سر، اساں اتھے آں، تساں نا بہت شکریہ چوہدری صاحب، تساں نا وی تے فیصل اظہر صاحب نے، جیڑے ساڑے اس علاقے وچ آئے ہو، تساں نا بہت بہت شکریہ۔ بالکل۔ تے اس علاقے نے حوالے تھوڑا جہا باسو۔ اس علاقے نے حوالے نال منصور صاحب اے ہے کہ ماشاءاللہ کافی فیض پور شریف نے حوالے نال تکیا جائے تاں کافی دور دور تک نا اس علاقے نا ناں مشہور ہے۔ جی۔ او اس وجہ تو کہ اس نا سابقہ ناں ہونا سی نا ڈانگری بالا۔ بالکل۔ اس نے وچ پھر ساڑے جیڑے پیر سن، پیر طریقت، رہبر شریعت مولانا پیر عتیق الرحمان صاحب۔ بالکل۔ انہاں اس نا ناں فیض پور شریف رکھیا سی۔ تے اس وقت جیڑے پیر صاحب ہن نا، پیر طریقت رہبر شریعت مولانا پیر عتیق الرحمان صاحب، او پردہ فرمائی گئے، تقریباً تھوڑا ہی ٹائم ہویا انہاں کی۔ بالکل۔ اس وقت انہاں نے گدی نشین نے اتھے پیر حبیب الرحمان محبوبی صاحب۔ تے ماشاءاللہ سب تو بڑا جیڑا اس فیض پور شریف پر کرم ہے نا، او ساڑا آستانہ عالیہ فیض پور شریف۔ ٹھیک۔ تے اے گل باسو، انہاں علاقے نا مطلب لوکاں نا کیا کاروبار ہے جے لوک رہنے اتھے؟ لوکاں نا ایہہ کاروبار ہے جس طرح آزاد کشمیر نے سب لوکاں نا کاروبار ہے۔ مطلب باہر ہونے اتھے کم کرنے سے؟ انگلینڈ نا وی ہے، زیادہ تر لوک انگلینڈ ہی چ ہن، باقی ملکاں چ وی ہن۔ باقی ڈیم ہے ساڑا، ہے تے بن کنکاں شنکاں راہنے آ، کپنے آ۔ تے فیض پور شریف نے اتھے ڈھوکاں نے ناں باسو۔ اتھے فیض پور شریف وچ، اے فیض پور شریف ہے، ڈھانگری بازار ہے۔ اس تو پرلی سائیڈ لگے جو بوا گجراں آ، لوئی ہے، بٹالہ آ، اس تو پرلی سائیڈ ہے بوا میرا، ملکاں نا گراں آ۔ اس سائیڈ چلے جو ادھر نیچے آ بوا، اے وی بوا ہے، سابقہ بوا ہونا سی جیڑا اس وقت جتنے وی ڈیم نے بندے سن، بالکل۔ او رئیس آباد چلے گئے، نیو سٹی۔ ٹھیک، ٹھیک۔ تے زیادہ کیڑیاں قوماں سا رہنیاں اس علاقے چ؟ ہر ساریاں برادریاں اتھے ہونیاں تقریباً۔ ہر برادری رہنی ہے۔ زیادہ تر تعداد چودھری ہے، راجے وی ہن، کافی تعداد ہے اتھے، ساریاں برادریاں رہنیاں نے اتھے۔ ٹھیک۔ جناب، انہاں نے چینل ہے، انہاں نے چینل لنک تساں دسی ڈسکرپشن چ، تے تساں جناب اپنے چینل نام بائی اوڑو۔ ماڑے چینل نا ناں ہے نعمان اے کے ولاگ۔ جی، اے وی اچھیاں اچھیاں ویڈیو بنانے ہونے نے مختلف علاقے نیاں۔ تے انہاں چینل کی ضرور سبسکرائب کرے جا، انہاں چینل ناں ہے او انہاں بائی اوڑیا، تے جیڑا لنک ہے اس نے ڈسکرپشن چ۔ تے ٹھیک ہے، تساں تکو کچھ ڈرون شاٹ۔ ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، ککھاں دے ساویں بھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، ککھاں دے ساویں بھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں خود وک گئے نہ گھر رہے، نہ اڈڑ دے قابل پر رہے، تیرا حکم منیندے ہر رہے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں یار الیندے سچ پے، ساڈا پیار بنائی کھچ پے، جتھے اس نچوایا نچ پے۔ اجاں او ناراض۔